بسم الله الرحمن الرحيم. يحضر معنا النجم من نجوم كرة القدم الجزائرية عن طريق يحيى اللولة. نشكرك اللي قبلت لنا الدعوة. شكرا لكم اللي عرضتونا pour cette interview. C'est avec un grand plaisir. بارك الله فيك. عنتر اليوم كنت عريس نقدر نقولوا في وهران، ترحيب كبير. هل كنت قارئ هذه حفاوة الاستقبال؟ ولا تذكر أنها المرة الثانية تكون حاضر في وهران؟ كنت في حي مرافال في رمضان في دورة راديوز، واليوم تاني حضرت. حاجة خاصة نشكر جمعية لا راديوز على الدعوة. هذه المرة الثانية اللي عرضني باش نجي هنا، وعم بالنا باللي البروغرام تاع لي كلوب مش سهل، بصح اون اسي واحد يجرب يلقى الوقت باش يجي المناسبات كيما هذا. بون عنتر، نتحدثوا على موضوع آخر. قررت الاعتزال منذ بضعة أسابيع، كلكو سومان. اسكو جاك القرار كنت سهل ولا باش تخرج من الميادين صعيبة شوية بيان سير؟ لا، قرار يعني باش واحد يعتزل حتى دوليا كما قبل ودرك اعتزال كومبلي نهائيا مش حاجة سهلة، بصح كل حاجة في وقتها. وحتى كي اعتزل دوليا في 2013 عاونتني باش درك كنت ديجا في لا بريباراسيون في مخي باش يعني نخمم وقتها نعتزل نهائيا. لكن عطر مازال قادر يبدل، كنت قادر تزيد المشوار. بصح قادر واحد نجم قادر، بصح في تخمم نعود قادر في المستوى. واش من مستوى نعود قادر فيه بإصابات وإصابة ورا إصابة، ولا جاتني الفرصة من عند رئيس النادي نكون ماناجر تاع الكلوب، ولا نزيد 6 شهور عام. قررت يعني نكون نبدأ في مشوار جديد، ونبدأ نوجد في المستقبل تاعي أحسن من نلعب 6 شهور. عنتر، خيرت باش تكون ماناجر ولا ديريكتور سبورتيف في ليكيب نادي أورليون، وما خيرتش مهنة التدريب؟ على ما خيرتش كمدرب ولا فضلت تكون كماناجر؟ كنت نخمم أنا كي صارت لي الإصابة الأولى في 2014، قعدت تقريبا عام بلا ما نلعب. كنت نخمم يعني بعد الكرة واش ندير، اجون، انترينور، ما ديريكتور سبورتيف. جربت يعني اجون، قلت ماهيش ليا، سي با بور موا. انترينور صح، جيم بيان كوتي تاكتيك وكلش، بصح سكي مي بلي لو بلوس وهذه تعلمتها كي كنت في الألمان. شفت l'organisation, ça me plaît beaucoup plus de participer à l'organisation d'un projet. Ça c'est beaucoup plus intéressant. Après, il y a des garçons qui m'a Majid, qui m'a Bouguerra, qui m'a Karim, Ziani, ils aimeraient bien devenir entraîneurs et je les encourage aussi pour ça. عنتر، نتحدثوا على قضية أخرى، انتخاب رئيس جديد للفاف السي خير الدين زقشي. أنت بصفتك كلاعب دولي سابق ولا كمتتبع لشؤون كرة القدم الجزائرية، كيف شفت هذا التغيير على هرم الفاف؟ تغيير يعني على مستوى يعني رئيس الفاف، ولا على لاعب، ولا على مدرب. كما قلتها قبل، يعني دائما توصل في دي فان سيكل، هي نوفو سيكل كي ديمار. لازم نشكروا الحاج راوروا pour tout ce qu'il a fait pour le football national et pour l'équipe nationale. Maintenant, c'est une page qui se tourne avec un nouveau président qui arrive et à qui on souhaite beaucoup de réussite et beaucoup de courage dans sa nouvelle mission. هذه حاجة مهمة، يعني نكونوا نشكروا الإنسان اللي راح، et on souhaite beaucoup de courage et bonne chance au monsieur qui arrive. وعنتر، اسكو عندك لي زانفورماسيون على لو بريزيدون سي مسيو زاتشي؟ اسكو صدر عندك لي زيكو؟ شاف كان صدر قبل بريزيدون دي زيكو عليه؟ Oui, Nana, c'est quelqu'un qui jouit quand même d'une bonne réputation, qui est un président al Parado, une académie qui faisait confiance aux jeunes, à l'image d'un garçon qui est bien sûr un ambassadeur de cette académie qui est Ben Sebaini. Donc voilà, c'est des choses que je sais. Après, le plus important, c'est pas maintenant de faire une enquête sur Zetché, c'est de lui dire bonne chance pour cette nouvelle mission qui va être difficile, mais où il a, je pense, le soutien de toute l'Algérie, parce que le football pour nous, ça compte énormément. Le nom تاعك كما قلت راه يسيركولي مع لو ستاف، لو نوفو ستاف كوم ماناجر ولا في الكسمو. اسكو توجور عن طريق يا بريز يكون يعاود يولي كوم ماناجر ولا كوم؟
هذه المرة الثانية اليوم نسمعها من عندكم من الصحافة باللي اسمي يسيركول. بصح أنا أولا ما سمعت والو، وثانيا صح شو اون بوست دون مون كلوب ولازم يكون عندي احترام للكلوب اللي نخدم فيه. بصح الناس وهذه سي ان سكري بور بيرسون باللي الجزائر سي توجور اون بريوريتي، يعني دون السونس و نهار اللي تحتاج بلادك لازم ما تنجمش تو بو با تورني الدو. كيسيون اخرى عنتر المنتخب الوطني لحد الان بدون مدرب، انت بصفتك لاعب سابق قرابه 10 سنوات في المنتخب الوطني ولا بليس، انت مع خيار المدرب الاجنبي ولا المدرب المحلي؟ انت خدمت مع رابح سعدان اللي هو مدرب محلي وخدمت مع عده مدربين اجانب، في رايك كمناصر للمنتخب الوطني وكلاعب سابق؟ لا درك يعني ما تخيرش مدرب اجنبي وتقول احسن من مدرب جزائري. C'est pas dans cette optique-là. C'est dans l'optique le projet que la fédération va choisir. Ça veut pas dire qu'on va يجيبوا اجنبي الجزائريين ماهمش ملاح. C'est un choix. Et le plus important, et c'est pas à moi de le dire, c'est que voilà, on soutiendra le choix qui sera fait. Et faudra pas polémiquer aussi. Il faudra surtout se retourner vers le travail et donner la chance à ce nouveau staff, quel qu'il soit, de pouvoir bien préparer, parce que là, il y a du temps qui est passé. Et maintenant, il faut que notre équipe nationale elle se mette au travail. توجد نهضروا على المنتخب الوطني عنتر، شنو تقول على الجينيراسيون الجديده تاع ابراهيمي محرز فغولي اللي خرجت في بريمي تور كوب دافريك تاع الغابون؟ اسكو انت كنت قارع باش يخرجوا يليمينو بريمي تور ومش تقارع مثلا؟ لا يعني ما كناش نستناو بلي نخرجوا بروميي تور، بصح درك مانيش انا واحد اللي نقول خرجنا من بروميي تور سي ils sont tous catastrophiques. c'est pas une solution. درك هذه لا كوب دافريك فاتت، واحد لازم يدور يشوف في المستقبل، ولي جوار هادو كانوا سي دي تري غران جوار، لازم يرجعوا لا كونفيونس اللي كانوا فيها، لازم يرجعوا des choses simples qui font d'eux une bonne équipe. Voilà, ce qui est passé, maintenant il faut se retourner vers l'avenir, c'est ça le plus important. شوف الفيكتيف تاع دروك قادر يدير الفرحه للشعب الجزائري كما درتوها انتم في 2009 اللي خرجوا 40 مليون جزائري، وثاني في 2013 باش تاهل 2014. تشوف قادرين التعداد الحالي يعاود يخلي الفرحه الجزائريه من كل وقت، مش 2009، من كل وقت، من ليكيب تاع لافالان حتى وتفوت على 82 لا كوب دو موند الالمان 86 90 لو تيتر. الجزائر توجور اي دي جوار اللي فرحوا الشعب توجور. alors سيتي قبلنا معانا ومن بعدنا يوغا توجور دي جوار اللي فرحوا الشعب. اسكو عندنا دي شانس باش نكاليفو كوب دو موند 2018 في روسيا؟ ماتيماتيكمون سي بوسيبل، بصح هذا اوسي لازم واحد يكون يوزن شوي كلامو باش ما يزيدش ضغط جديد ولا ضغط اكثر من اللي لازم يكون على ستاف جديد وعلى لي جوار. parce que même si mathématiquement c'est possible, ça veut pas dire que c'est faisable. Donc il faut penser à bien faire finir ces éliminatoires, parce qu'il y a une Coupe d'Afrique derrière et il y a le classement FIFA qui est important pour les futurs éliminatoires. Donc il faut surtout recommencer à travailler, c'est ça le plus important. bon عنتر على بالنا بلي راكم محبوب تاع الانصار المنتخب الوطني للشعب الجزائري، توجه لنا رساله للانصار تاع الحضور وكاع بمناسبه الزياره تاعك هنا لمدينه طوارق. واحد كي يشوف المحبه تاع الشعب، انا نشكر الناس كاع اللي فرحوا بيا في المدينه طوهران، بصح في الجزائر كي نجي وحتى في فرنسا كي نشوف quand je vois les Algériens, c'est toujours un très grand plaisir. Et voilà, on est un peuple chaleureux. Moi, tout ce que je souhaite, c'est qu'Inch'Allah, voilà, quand notre pays se porte bien, que notre football il se porte bien, ou qu'il y ait c'est ça le plus important. Et puis, je pense qu'aussi pour notre football, c'est un tournant important, donc avec la succession, on va dire, pas dire le départ, mais la succession, parce que j'ai vu le passage de témoin entre M. Zetchi et M. Rawraoua, ça s'est très bien passé. Que les choses continuent à bien se passer, qu'on soit derrière l'équipe nationale, qu'on soit derrière nos joueurs, pour gagner du temps, parce qu'on va avoir besoin de beaucoup de travail. Merci beaucoup.